بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی اشی لاسٹ مئے چمسرمبگ پچتگ اتاں۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما چمسرمبگ دوچی اشیگا۔ بچارے نہ کہ چمسرمبگ چتو دوچگ بیت دے۔ بس انچو پیسر ما سیاہیں بندیکے زرتا تے سیتل کتا اور ادا ایر کتا۔ اور پدا اسپیتی بندیکے ما ادا چی کشے۔ چمسرمبگ اشی جمع ما اے ڈکی چوش جناں۔ تے ڈکی اشی سربرا۔ پدا یک ڈکی چوش جمع چتو بنائینا ہمے طریقہ ءَ۔ پدا یک اے سربرا۔ اے طریقہ۔ پدا دگہ یکے۔ اے چمسرمگ کہ استاں، اشاں ڈال ڈال مکنے، دیر دیر مجنے۔ اشاں نزیک نزیک بکنے، ہورت ہورت بدوچے۔ اے طریقہ ادا تک اتکے، گڑا اشی نی ما چو کنزینی تاکہ اے گپا ما وتی چمسرمگا ٹن کنیں، یعنی کہ کنڈی کنیں۔ بالکل ہمے طریقہ ءَ پدا اے چمسرمگا ما دوچاں کنیں، رواں کنیں۔ اے طریقہ۔ چمسرمگ دوچگ ویسے باز سمپل اور آسانی، ہچ مشکل نہیں۔ اے طریقہ رواں کنیں۔ شما داشی چو کنزینی۔ پدا کنڈی کنیں نا۔ اے طریقہ۔ ایشی دوچاں کنیں۔ ادا چہ پدا اشی ما اے کپو بریں۔ مطلب اے چمسرمگانی گلی ہر جاگہ کہ خالی ہیں، آئی ما دوچاں کنیں، پر کناں کنیں۔ صحیح ہے نا؟ گڑا اشی اے طریقہ ءَ بالکل دوچگ بیت۔ مئے پٹ مرچی کمپلیٹ ایں۔ من امیت کناں کہ شمارا دوست بی، اگاں دوست بی گڑا دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال ءَ بدارے۔ اللہ میارے۔